ترتیب اے چلدی پئی ہے کہ ہر آدمی دنیا دے اندر رہندے ہوئے دنیا دی کر کراہیں تے اچانک موت ہی چلا ڳیا۔ اللہ والے لکھدن، ہک آدمی قبر کھدیندے، قبر کھودݨ والا بندہ آہدے، میری ڈیوٹی ہئی، قبریں کھدیندا ہم، قبر کھود گھدی ہم، ول ݙوجھی قبر تیار کرݨ پیاں تے سورج دی گرمی، دھپ میکوں لڳدی پئی۔ میں تھوڑا جیہا کپڑا اتوں سٹیم تے تلے تھی ڳیا، قبر کھدیندا کھڑا ہم۔ او قبر تیار تھی ڳئی ہے، ول تریجھی قبر تیار کیتی ہم۔ تھوڑی دیر گزری ہے، میت چا تے آ ڳئے۔ میت چاوݨ کنوں تھوڑا جیہا پہلے ݙو آدمی گھوڑے تے سوار تھی تے آئے۔ ہک دے ہتھ اچ کاپی قلم ہے، نال آ تے تلے اتردن۔ اتر تے ہک آکھدے او ݙوجھے کوں جیندے ہتھ اچ کاپی قلم ہے، اوکوں آہدے لکھ۔ او آہدے کیا لکھاں؟ ایندے بارے لکھ کہ ایندی قبر 3 میل لمبی تے 3 میل چوڑی اللہ کر ݙیسی۔ آہدے ݙوجھی قبر تے آئے نا، آہدے ایندے بارے لکھ۔ او پچھدے کیا لکھاں؟ آہدے ایندے بارے لکھ کہ قبر کوں تا حد نگاہ فراخ کیتا ویسی۔ تریجھی قبر تے آئے نا، آہدے ایندے بارے لکھ۔ او پچھدے کیا لکھاں؟ آہدے اے انگلی کنوں لا تے انگوٹھے دا جیڑھا فاصلہ ہے، اتنی ایندی لمبائی چوڑائی لکھ۔ آہدے ولا گھوڑے تے چڑھ تے سوار تھی تے ڳئن پئے۔ جے تک میت آ ڳئے۔ پہلی قبر جیندے بارے دے وچ او آکھیا کہ 3 میل لمبی چوڑی لکھ۔ او قبر دے اتے آ تے رکھے نے۔ میں دفن دے وچ شریک تھیوݨ لڳا۔ پچھیم کون بندہ ہے؟ ݙسایا ڳئے، اے او آدمی ہے جیڑھا لوکیں کوں راہ دے اتے پاݨی پلیندا ہا۔ تریہے لوکیں دی خبر رکھدا ہا۔ اے او بندہ ہے۔ میکوں قبر دی کھدائی دی مزدوری ݙیوݨ لڳن۔ آکھے نے چندہ کر کراہیں تے مزدوری تیکوں ݙیندے پیوں۔ اے بندے دا کوئی سامان کائنا ہا۔ میں اوندی مزدوری نہیں گھدی۔ میں آکھیا اللہ واسطے میں وی اے بندے کوں معاف کیتم۔ تھوڑی دیر گزری ہے، ݙوجھے میت چا تے آ ڳن۔ جے ویلے ݙوجھے بندے کوں گھن تے آئن، میں پچھیم کون بندہ ہے؟ ݙسایا ڳیا، اے او آدمی ہے جیڑھا زندگی دے وچ کݙہیں کہیں کوں تکلیف کائنا ݙتی۔ زندگی اچ کہیں انسان کوں اے تکلیف نہیں ݙتی۔ اللہ تے اللہ دے حبیب دی عبادت دے اندر رہ ڳئے، حضور دے فرمان طیبہ تے چلدا رہ ڳئے۔ اے اللہ نال ہی محبت کریندا ہا، اللہ دے حبیب نال محبت کریندا ہا، اللہ دی عبادت کریندا رہ ڳئے، سوہݨے نبی دی اطاعت گزاری کریندا رہ ڳئے۔ میکوں مزدوری ݙیوݨ پئن، میں مزدوری نہیں کیتی۔ آہدے تھوڑی دیر تھی ہے تے تریجھی قبر تے بندہ گھن تے آ ڳن۔ میں پچھم کون ہے؟ ݙسائے نے، اے کہیں مالدار بندے دی گھر والی ہے۔ اے جیندے بارے دے وچ آکھیا ڳیا کہ ایندی قبر دی لمبائی چوڑائی ہے جیڑھی، اے اتنی کہ جیویں اے شہادت دی انگلی۔ دی چڑائی۔ اے کوئی مالدار جگیردار بندے دی گھر آلی ہے۔ میں انہاں کول مزدوری منگی ہے، مزدوری دی بجائے میکوں کٹ کرہیں تے روانہ کیتے نے۔ اللہ تبارک و تعالیٰ بندے کوں ݙکھیندے، سمجھیندے، ݙسیندے۔ جیں ویلے بندہ اعمال صالحہ کر تے ویندا پیا ہوندے دنیا کنوں، ایندے اکھیں موٹݨ دی دیر تھیندی ہے، اللہ ایندی قبر کوں جنت دا باغ بݨا ݙیندے۔ جیں ویلے بندہ غفلت دی زندگی گزار تے ویندا پیا ہوندے، اچانک موت آئی، تساں ݙیکھدے کھڑو کہ روزانہ کئی جنازے ہر روز تھیندن، لیکن تیاری کنوں کتنے غافل ہوں آپاں لوگ۔ ایں کائنی کہ آپاں کہیں دی موت کوں ݙیکھ تے نماز کائنا پڑھدے ہاسے، ہݨ نماز شروع کر ݙتی ہووے۔ اساں اللہ دا ذکر کݙہیں نہیں کیتا تے اساں ہݨ اللہ دا ذکر شروع کر ݙتا ہووے۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا نامدار سید الاولین والآخرین سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن، القبر روضۃ من ریاض الجنۃ۔ لوگو، قبر کوں مٹی دا ڈھیر نہ سمجھو، یا تاں جنت دے باغ دے وچوں ہک باغ ہوسے، یا جہنم دے کھݙیں دے وچوں ہک کھݙا ہوسے۔ اے قبر اچ سمہیندوں تے موری بند کریندوں، اپݨے رشتہ دار کوں خود سمہا تے امدوں۔ خیال کرو، جیویں آپاں کہیں کوں سمہا تے امدوں، ایویں آپاں کوں سمہایا ویسے۔ جیویں آپاں چا تے ویندوں، ایویں آپاں کوں چا تے ویسن۔ جیویں ہارون رشید رحمۃ اللہ علیہ دے بیٹے نے آکھیا، یا صاحبی لا تغترر بتنعمي والعمر تنفد والنعيم يزول، وإذا حملت إلى القبور جنازة فاعلم بأنك بعده محمول۔ اے میرا بھرا، اے دنیا دی کر فر ختم تھی ویسی، اے دنیا دیاں ساریاں نعمتاں ختم تھی ویسن۔ جیں ویلے کہیں کوں چاتی ویندا ہوویں، فاعلم بأنك بعده محمول، ولا سمجھ گھدا کر، اڄ میں کہیں کوں چاتی ویندا، کل ایویں میکوں چاتی ویندا۔ قبر روزانہ آکھیندی ہے، میں وحشت دا گھر ہاں، تنہائی دا گھر ہاں، اندھیرے دا گھر ہاں، کیڑے مکوڑے دا گھر ہاں، تیاری کر تے آ۔ بے نماز بندہ جیں ویلے قبر دے اندر رکھیا ویندے، بے نماز بندہ جیں ویلے قبر دے اندر رکھیا ویندے، قبر دے اتے ہک اژدہا نانگ مسلط کیتا ویندے۔ نبی سوہݨے سئیں فرمائے، او ایسا سانپ ہے کہ اگر دنیا دے اتے ہک دفعہ او پھوکے چا تاں ساری دنیا دا سبزہ سڑ ویسے۔ زمین سبزے کنوں، آبادی کنوں ختم تھی ویسے۔ بے نماز بندے کوں سویرے کنوں لا تے ظہر تک، ظہر کنوں لا تے عصر تک، عصر کنوں لا تے مغرب تک، مغرب کنوں لا تے عشاء تک، عشاء کنوں سویرے تک اے ݙنگیندا رہ ویسے تے ایندے ہک ݙنگ دے نال 70 ہتھ بندہ زمین دے اندر لہہ ویسے۔ اوندے ناخن لوہے دن، اوندے اکھیں بھا دن۔ او چھک کراہیں ناخن نال اتے کریسے، ولا ݙنگ مریسے، 70 ہتھ ولا لہہ ویسے۔ حضور سئیں فرمایا، جیڑھا نماز دی پابندی کریندے، فرمایا، اوکوں عذاب قبر ہٹایا ویسے۔ عذاب قبر دا نہ تھیسے۔ منکر نکیر دے سوالیں کنوں اللہ اوندی حفاظت فرما گھنسے۔ تاں نماز دی پابندی لازمی ہے۔ آپاں اذان سݨدوں، اللہ اکبر، اللہ اکبر، لیکن مسجد دی طرف نہ سے ویندے۔ کتنی وݙی غفلت ہے اور کتنی تیزی نال موت آندی ہے۔ موت دی تیاری ہے کہ لوگاں دے حق کنوں بچو، ظلم زیادتی کنوں بچو، شراب، جوا، سود کنوں بچو، کوڑ جھوٹ کنوں بچو، بہتان کنوں بچݨ دی کوشش کرو۔ بری محفل کوں بچو، اچھے لوکاں نال ٻہو۔ اچھی دوستی، نیک لوکاں دی دوستی ہے جیڑھی، او قیامت دے ݙینہہ وی بندے کوں فائدہ ݙیسی۔ اعمال صالحہ دی کوشش کرے آدمی، وقت ٻہوں تھوڑا بندے واسطے۔ اعمال صالحہ، نماز دی پابندی کرے، انشاءاللہ سارے کوشش کریسوں نا۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ 100 دفعہ کلمہ پڑھدے روزانہ، اوندی قبر ایویں روشن تھی ویندی ہے جیویں 14ویں رات دا چندر روشن ہوندے۔ قیامت دے ݙینہہ جو اٹھسے، ایویں ایندا چہرہ ایویں چمکدا ہویا ہوسے جیویں 14ویں رات دا چندر چمکدے۔ ایں واسطے 100 دفعہ کلمہ اور 100 دفعہ روزانہ حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود شریف، 100 دفعہ استغفار۔ استغفار پڑھݨ والے بندے کوں اللہ ترے فائدے ݙیسے۔ اونویں تاں بے شمار فائدے نے۔ پہلا فائدہ اے ہے کہ جیڑھا 300 دفعہ استغفار کرے، اللہ اونکوں نرینہ اولاد ݙیسے۔ ݙوجھا فائدہ اے ہے کہ اللہ اینکوں غیب دے خزانے کنوں روزی ݙیسے۔ غیب دے خزانے کنوں۔ تریجھا اے ہے کہ اللہ سئیں اینکوں مردے وقت کلمہ نصیب کریسے۔ نبی سئیں فرمائے، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنۃ، جئیں بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہے، او جنت تے داخل تھی ویسے۔ استغفار والے بندے کوں اللہ کلمے دے اتے موت ݙیسے۔ تاں ہیں واسطے انہیں ترائے چیزیں دا اہتمام کرݨا ہے، نماز دی پابندی، کلمے دا 100 دفعہ کلمہ، 100 دفعہ درود شریف، 100 دفعہ استغفار۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔